سلام تخاطرتي مدى بحيث أربانا لوم دمان خلاص كفال مس ميكيل مس حاو ميكيل عندي أبقى زعباتات واصلت أنا إذا على كفال مالتي كنا لازبينا لذي ميكيله وعم سلام مساكا እንኳ በሰላም ጤና اوكي آه نزي برجعني عمود من قصاص مس جمره قال دليتي فتح مالتي ነዚ ናይ ብርጌድ ንሓመዱ ገለፃዊ ስለ ዝኾነ ኣይ ድግፎን ኢና ዝብሉ ኣለዉ ገለ ከዓ እዚ ብርጌድ ንሓመዱ ኣብ መንጎ ብርጌድ ንሓመዱን ኣብ መንጎ ደገፍቲ ህግደፍ ንዝግበር ዘሎ ምስ ናይ ብረታዊ ቃልሲ ኣብ መንጎ ጀብሃን ሻዕብያን ዝተገብረ ናይ ክልተ ኣሕዋት ገይሮም ይገልፅዎ ማለት እዩ እዚ ሓደ ወገን እዩ ማለት እዩ በቲ ሓደ ወገን ከዓ ኖ እዚ ኣብ መንጎ ጀብሃን ሻዕብያን ዝተገብረን እዚ ኣብ መንጎ ደገፍትን ኣብ መንጎ ደለይ ፍትሕን ወይ ከዓ ብርጌድ ንሓመዱን ደገፍቲ ህግደፍ ዝግበር ዘሎ ግን ሚዛናዊ ኮነን ኢሎም እዮም ዘብልዎ እቲ ሚዛናዊ ዘይመብሎ ምክንያት ከዓ ጀብሃን ሻዕብያን ሓደ ዕላማ እዩ ነይርዎን ሓደ ዕላማ ኣንጻር ገዛእቲ እዩ ነይሩ ስለዚ እዚ ኣብ መንጎ ጀብሃን ሻዕብያን ዘይኮነ ኣብ መንጎ ሻዕብያን ሚሊሻ ስርናይ ወይ ከዓ ኣብ መንጎ ጀብሃን ሚሊሻ ስርናይ ዝግበር ዝነበረ ቃልስዮም ኢሎም ዝገልፅዎ ኣለዉ ማለት እዩ ምክንያቱ ሚሊሻ ስርናይ ነቲ ገዛኢ ስርዓት እዩ ዝዝግፍ ነይሩ ማለት እዩ ደገፍቲ ህግደፍ ከዓ ነቲ ዝገዝአና ዘሎ ሓውና ኮይኑ እምበር እሱ እዩ ገዛኢ ህግደፍ ገዛኢ ገዛአና እዩ ዘሎ ስለዚ እዚ ሚዛናዊ ኣይኮነን ዝብሉ ኣለዎ እሞ ሕጂ መሰኖት ኢኻ ስኻ ሚኪ ያ ኣነ እንታይ ዝብል መሲልካ እዚ ዘለናዮ መድረኽ እዋን ፍለፍለ ዝኾነ መድረኽ ኣብ መንጎ ፅቡቕን ኣብ መንጎ ሕማቕን እዩ ዘሎ ትባል እቲ ኩናት ኩሉ ግዜ ኣብ መንጎ ጉድ ን ኢቭል ናይ ኩሉ ግዜ ፕሪንሲፕል እዩ ዋላ ኣብ ውሽጢ ደቅኻ ሓደ ካብኦም ኩሉ ግዜ ረባሽ እንድሕር ሃልዩ ኮይኑ ምስቲ ካልእ ጥዑይ ሓሳብ ዘለዎ ኣይክሰማማዕን ስለዚ እቲ ሕውነት ፅቡቕን ሕማቕን ካብ ምሕሳብ ነፃ ኣይገብርን ፅቡቕን ሕማቕን ካብ ምሕሳብ ወይ ከዓ ብሰንኪ ፅቡቕን ሕማቕን ካብ ምበኣስ ነፃ ዝገብር ኣተሓሳስባና ጠቃሚ ምስ ዝኸውን እዩ ሕጂ ዝበዝሕ ግዜ ኣብ ደገፍቲ ዝረኣይ ሽግር ኣነ ሙሉእ ብሙሉእ ሰላማዊ ቃልሲ እንደ ድብሎ ሰላማዊ ምክንያቱ ኩናት ኣብ እምኒ ይጅምርኒ ኩናት ኣብ ደገ ይጅምርኒ ምድጋፉ ናብ ደገ የላ ኣይጅምርኒ እቲ መንግስቱ እንደጉፍኒ ኣይበለን ምድጋፍ ዘድልየና ዓይነት መንግስቲ ኮንኩን ኢሉ እዩ ንነብሱ ዝፈልጣ ስለዚ ሰብ ዘይፈልጦም ባዕሎም ሽም ዘውፅኡ ደገፍትዮም ዘለውና እምበር መንግስቲ ዝፈልጦም ደገፍቲ ሌጂቲሜት ደገፍቲ ሌጂቲሜት መንግስቲ ክልቲኦም እዚኦም የብልና ተቃወምቲ ግን ህዝቡ ብሙሉእ ዶብ ሰጊሩ ምትወፀ ኣለና ማለት እዩ ተዘይበዚሑ እኳ ስለዚ እቲ ዝቃወም ዘሎ መሰሉ እዩ ዝገብር ዘሎ እቲ ዝድግፍ ዘሎ ግን ነቲ ዝቃወም ዘሎ ኣይትበል ተፈጊእኻ ከለኻ ውይ ኣይትበል ጠሚኻ ከለኻ ሱቕ በል ብዙሕ መዓት እንዳወረደ ከሎ ኣብ ሃገርካ ኣፍካ ዕፆ እዩ ዝብሎ ዘሎ ስለዚ ንቡር ኣይኮነን ነቲ ዝድግፍ ዘሎ ኣካል ዘይንቡር ነገር ንኸፀቕጢ ኣጋጢምዎ ፍትሓዊ ቃልሲ እንተደኣ ነቲ ዝቃለስ ዘሎ ኣካል ዘይንቡር ነገር ኣጋጢምዎ ከዓ እንታይ እዩ ዝበሃል ድኽመት ናይቲ ንፍትሒ ዝቃለስ ዘሎ እዩ ስለዚ ኣብ ደረጃ ቅድሚ ሕጂ ህግደፍ ሃሪሙና ህግደፍ ሰቀቲሉና ዝበሃል ዝነበረ ቶፒክ ሄድላይን ናይ ዝኾነ ይኹን ጋዜጣ ናይ ዝኾነ ይኹን ዜና ብርጌድ ንሓመዱ ከምዚ ገይሩ ኣብ ምባል እንድሕር በፂሕና
نحنا أبتر رايت تراك أبتر تخكلنيا من قدنا يقالس بتحنا لنا مالك نتوم زدقوا فانتاي كبلو مدلي كم تقدم جنبار عدرسو فريسو جنبار عدقله فريسو غوبو طلع حزوز نبره خمديلو فريسو كتسمع خلها تحقوسا كم اوز حقوس فتحز صم حزب خمزلنا طرح يغنغرو بالمثال هناتو نطلعيو كم قبول منግስት ገይሩ ደጋፊኡ ገይሩ ዝኸይድ ሓይሊ ተጋጌ መባል ሕፊርዎ ንመጻይ እዚኦም ብርጌድ ንሓመድ ዝብሉ ዘለዉ ከይዕወቱ እንተ ተዓዊቶም ትማሉ ዝገበርክዎ ነገር ኣብ ሕልናይ እንዳሓርከኸኒ ክነብር እዩ ስለዚ እዚኦም ዓዲ ከይኣቱ ክፅዕር ኣለኒ ኢሉ ዝነጥፍ ዘሎ ዳ እምበር ሓቂ ጠፊኡ ወይ ኮነ ከምቲ ሓውና ዓንዲት ዝበሎ ኣብ ኣስመራ ከልቢ ጥራሕ ዝዛወርኩም ዘሎ ስኢሎም ዘምጡልና ባዕሎም ዲልዋ ኣብ ኣስመራ ሰብ ከም ዘለ ስኢሎም ዘምጡልና ባዕሎም ኣብ ኤርትራ ሽግር ከም ዘሎ ስኢሎም ዘምጡልና ባዕሎም ጠፊእዎም ኣይኮነ እንታይ ደኣ የቕሬታ ምባል ሕፊርዎም ስዕረት ኮይኑ ተሰሚዕዎም ስለዚ እዞም ሓቂ ሒዞም ንፍትሒ ዝቃለሱ ዘለዉ መፂኦም ኮንቪክት ካብ ዝገብሩና እስኹም ከምዚ ትገብሩ ነርኩም ኢኹም ትድግፉ ነርኩም ኢኹም ካብ ዝብሉና ፍርሒ ዘበገሶ ወይ ከዓ ካብ ፍርሒ ዝነቐለ ክፍኣትካ ካብ ምፍላጥ ዝተበገሰ ከምዚ ቆልዓ ዘይናቱ ባምቡላ እንድሕር ሰሪቑ ነዲኡ ወይ ነብኡ እንታይ ትገብር ገዛና ንኽዲሉ ብክዳኖም ይስሕቦም ኣቦና ደንገን ዝፈልጦ ነገር የብሎም ብክዳኖም ይስሕቦም ንኺድ ገዛና ድሓር ገዛ ምስከትካ ብደይ ማኪኑ ክትፋት ትረኽቦ ማለት ትቆልዓ بحلونو انت كوين له دينات كمتعود سريع كلها زبلو نجر على ونعو نظام دقفت دماغهم يعني أو وشتهم ندافلت كاستجاجا خايو علىك يلو زحركوهم نجر على سلازي زفلت أمسب تعويتو قبضاتو ولا دكتور أبي ولا قال بهرسب مجيو نتعدي كأتواي حشام زي فلتم سبي حشام إيه كال اسب مسيلهم كاسهم كلا اجزي عدل كلهم منتي سلازي فرحنا قال حق غيعوت اتزغبرو زلو كفاك كيفلت يوم دخل كل دلو مبر نمنغستي ولا حنتي نحنت معلتون كحضروا كلا خللو كدغفوا اي كلون يوم ورقنا بيشالو انت سينو خا نبوتاتهم نديتاتهم حنق عبيلو دلاي ገንዘብ ተቀበል ኸይልዩ አማጽ መንግስቲ ችግር ዝባሃል ይብሉ እንተ ደለ ብዶይሉ ኣብ ከብድ ዘሎ ዝተጠነሰ ጥራሕዩ ምናልባት ዘይኽተተንበር ብእግሩ ዝኸይድ ኣብ ኤርትራ ከም ድላይ ገይሩ ብረታት ሒዙ ብዕድመ ግቡእኹን ዘይግቡኦ ብረት ከልዕል ኩሉ ዕጥቁ ከጋድሞ ይኽእል ብሕሚሉ ዝዛረብ የለ ስለዚህ እንታይ ያሉ ዘሎ ናይ ነፍሶም ክፍኣት እዮም ዝድግፉ ዘለዉ እቲ ዝቃወም ዘሎ ሓይሊ ከይዕወት صباح ንጎት ጋገይ ነርኩም ከምዚ ትገብሩ ነርኩም ንኸይብሎ ተኣምበር ንመንግስቱ ዝድግፉ ኣይኮኑ እቲ ቃልስኻ ቁኑዕን 10 ግዜ ቁኑዕ እዩ ምክንያቱ ሰላማዊ እዩ ዓመፅ ዝበሃል ኣውቶሪቲ ዘለዎ ስልጣን ዘለዎ መንግስቲ ንሰላማዊ ሰብ ጽቡቅ ገይሩ እኽሊ ዘይፀገበ ሓፋሽ ተኩሱ ክቆትሎ ከሎ መሰለኹ ጉህሶ ከሎ እዩ ዓመፅ ዝበሃል እምበር ተበዲለ ኣለኹ ኢሉ አንጠርጢሩ ባንዴሩ ዘቃጥል እምኒ ዝድርቢ ነታ ኣውቶቡስ ትመጾ ዘላ ዘቃጥል ኣብ ዓለም ሙሉእ ቅቡል መሰል ዓመፅ ከዓ ኣይኮነን ክቅፅል ኣለዎ ትቃልሲ ሬዚስታንስ ክቅፅል ኣለዎ ከምኡ እንተዘይተገይሩ ሞ እዚ ብሙሉእ ሰብ ኣመኽናይ ወይ ከዓ አፖሎጀቲክ ኮይኑ ኣብ ደገ ዋ እምኒ ዝድርቢዩ ነይበልዎም ገለ ድብል ነፀልኡ ዘይደርበየ ደጋፋዩ እምበር ደጋፋዩ በዓል ከምዚ ሕልና ዘለዎ ሰብ እምኒ ክህረም ከሎ ድኹዞ ገለ ኣይኮነ ከምኡ ይኮነ እንታይ ደኣ ነፀልኡ ከይደርበየ ነቲ ናይ ምድጋፉ ብውሽጡ ዘለዎ ናይ ምድጋፍ ባህሪ ሰፖርት እዩ ዝገብሮ ዘሎ እዚኦም እምኒ ዝድርቢቱ ኮይኖም ሰይጣን ንበሎም ከይዕወቱ ሕልንኡ ስለ ዘሓቆ ሕልንኡ ስለ ዝነቕፎ
كابزيوم زعوتوس ولا إسياس أفلبون دهارة ممس إثيوبيا دلا يكبر ስለምንታይ ኢትዮጵያው ንዖም አይፈልጦም ታይገብሩኩም ዝነበሩ አይፈልጦም ይብድልኩም ዝነበሩ አይፈልጦምኒ ዝፈልጦም ግን ክዕወት ይብሉ ኣብዚ ጎረሓትኩም ከውን ኣለና وخمسة تبلز الهاندي هم وشتهم كيف لت زبلو قالوا سوي كانت قاصد حريت زمون سو دغفت አለው ማለት ነው ነተ ውሽጦም የወንበር ነተ ህዝብ ሓለ ማይኮን ወይ ከሀገር ፈትዮ ማይኮንኒ حجب زين تايز جب ولا أتي بتقدر نعمد ونكون زين فلتو مجمريا سرعة يدفع حقاوس سرعة يكونني هزبي إرتراز وقمته سرعة يكونن مالتي أجي بسم هزبي إرتراز جبر كأس بخاب بسم هزبي إرتراز شكل كل جزيم مالتي أنا غير إرتراويانينا لازم نزي بسم هزبي إرتراز فيستيفال زدالو كن كأومها قد النهنا ناتي فيستيفال قرب كله دقفت ترى يكونن قرب تقنعنا مالتي نقول له بوليتيكاوي خون ولا سيفيكاو محبرات أبقمت تي كادلوتي فيستيفال مالتي نعم نتابع هاجر زلنا وي أبدو أفريقيا هجبر تقينو بمول أنت إرتراويان سيفيكاو خن بوليتيكاو محبرات كعدما يجبئني إذا جن بسم إرتراويان كينو فيستيفال إرتراي شيم بسم إرتراويان كينو جنكا نتوم دقفتي هيك دفتراي زوتي لازم خلاص زراربا إرترا مالسنا يدقفتي هيك دفتراي لازم إحنا مثلنا إن حتى دلنا كل سبب نصرول زجباسي فيستيفال كجبر تخيلو نقول لن سيفيكاون محبرات بوليتيكاويان محبرات هيمناتويان محبرات يتي كنجرنا لو تعبيرن كا بقولو كصنبرو يجبن جنت تصقم كم زنبلو زلنا زي وكله من سلازلنا كم خجبر كله نحناتهم دلي تفتح عقب كنبلكا مثلنا سلازن مثلنا إن قال زلنا برجدنا حمودها أبز كل زجبرو مجمريا بالسلام نتناجر كعد أخم زلوا فيستيفال نسبي إرترا سلا زي وكل منياتو فيستيفال كفيستيفال سلي خمسين وبلو لتوم هاجراويان دقللي هاجراويان تصرفي تعاونتي كم زي من دابلكا زنا اسم زلفني سلازي فيستيفال كأخ زلف زلف ويكان قال حزبي حقيف إن قال حزبي زحدك تدخلين كا فيستيفال هيكونن فيستيفال تقول كوا نحادة نتزبي نمتعو قافي ስለዚህ እዚ ዝግበር ዘሎ አንጻር ፌስቲቫል ናይ ህግደፍ ቃልሲ ቆንዑ ቃልሲ ኣነም ኮሚሌ ዝኣምን ማለት እዩ ከምቲ ዝበልካዮ ሕጂ ዳ ተዳኺሞ ህግደፍ ከምኡ ዝብሉ ዘሎ እምበር ከም ኣብነት ተወሲድናሲ ኣብ 2011 እንታ ኣብ ሊብያ ዝፀፍአት ጃልባ ወርሒ 6-7 ቢልኹም ኣይደነብቲ ወርሓት ሕጂ ተጋጊርለኹ ትፈልጠ ኢኻ ስኻ ዓባይ መርከብ ማለት እዩ ሽዑኡ ትዝክር ተዳኣ ኮንካ ፍትሓት ተኸእሉ እዩ ነይሩ ብኤርትራ وشتي فتحت خليه مالك ስለዚህ ኣብ እስራኤል ሽዒት ደንብ ፍትሑን ፍትሕት ብል ነይሩ ስለምንታይ ተኸእሉ ኢሉ ኣድማ ክገብሩ ደለይቲ ፍትሒ ሽዒናው ተወዳዲቡ ምስ ተበገሱ ኣብ መገዲ እዮም ፀኒሖም ብግስ ከይበሉ ኣብ መገዲ ፀኒሖም ኣባትሪን ገለን ሒዞም እዮም ድዋዕዋዕ ኣቢሎሞ ማለት እዩ ሕጂ ግን ነገር ተገልቢጡ እዲካኒ ስለዚ እቲ ንሶም ዝገብርዎ ናይ ጻድቃን مثلنا خمون باسي توم زموتوسي ناي دقفت ناي تقامتي سدراكي تراي يكونن ناي دقفت ناي تقامتني ناي كلهم تيك دف انا زغر من انتاي ميك مسيلك مالس نتقاماي هيك تقندي حدا تاشم زبلاني نوثم دقفتي يسقطكم زغل اغلغلم مودا تنعم يسقطكم قداي تغبرم نعون اذا فولي كابكال ناي زخونه زخونه هاغرا زغبرانه زغر مني مالتي ስለዚህ قبوهم يمسومون كحتى قبوهم نيرا ما بتجيت وفتحتنا من تاي خلا يلومسي حتى ناتوموني نير سلازي خمس ولاجن أوشتهم سلازلهم لك أبدفون كيس سلازدونيها نتي وشتهم زي أمنوا له تكبر يقبروا مالتي أنصار مسلناتهم يقالوس لذي نقبره دلنا آسي نمثل كلاتنا نمثل كل حزب إرترا سلازي خانه حقاو من قصة تكلينا أنصار زلنا لتوم دقفتون لبونا خقبرو وزيقات عمي وغانيون يلابو مالتي أبز حلفة كزيه أب أحمد قدام منيستر إثيوبيا مالتي بحري قبوهم خانو كله ملكيتات قليس نيرو مالتي
ደገፍቲ ህግደፍ ከዓ አንጻሩ ብዙሕ ኢሎም ማለት እዩ ኣብዚ ሕጂ እንታይ ኮንፊዥን ዝፈጥረልካ ኢሳያስ ቅድሚ 2 ዓመት 3 ዓመት ኣቢሉ ንኣብ ኣሕመድ ብወግዕ ማለት እዩ ስኻ መርሓና ስኻ ትመርሓና ኣቢለልካ ኣለኹ ተደሊኻ ዓሰብ ተደሊኻ ባፅዕ ተደሊኻ ተሰነይ ተደሊኻ ኣምሓጅር ኩሉ ንዓኻ ኢልዎ ማለት እዩ ብዓብያታ ሃገር ንምምሕዳር ንኣብ ኣሕመድ ኣረኪብዋ እዩ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ተደምረና ዝብሉ ዝነበሩ ሲ ሕጂ ባሕሪ እንተበለድ ኣሞ ተደሚሮም እንዲኦም እንታይ እዮም ኮይኖም ውጭ ዘብሎም ዘሎ እንታይ ሪኢዛ ኣብዚ ያ መጀመርያ ብዓወት ናይ 91 ምውዳቕ ናይ ደርጊ እቲ ስኽራን ንኸባቢ ብውሕዱ 20 ዓመታት ከይነቁሑ ፀኒሖም ማለት እዩ ብስኽራን ጥራሕ ብናይ 91 በቲ ቅድሚ ዝነበረ ቃልሲ እቲ ስኽራን እቲ ከይተወድአ እንከሎ ኣብ መንጎ ኣጎላጉል ክቃለሱ ዶ ኣይቃለሱን ዶ እንዳበሉ ክሓምዩ ከለዉ ተበዲልና ብሉ ኣብ ደገፍ ወፁ ከለዉ ቀይሕ ባንዴራ ተኸዲኖም ደገፍቲ ናብሉ ፀኒሖም ማለት እዩ ሕጂ ኣብ ኢትዮጵያ ኣትዩ ሰላም ኮይኑ ምስ ተባሃለ ምስ ዶክተር ኣብይ ዝገበሮ ናይ ሓሶት ስምምዕ ወይ ከዓ መዳህለሊ ስምምዕ ዝገበሮ ድማ እንኳዕ ከይተቃወምና ፀናሕና ምክንያቱ ተቃወምቲ ዓዶም ኣይኣትውን እዮም ዝዓይነቱ ሴሌብሬሽን እዮም ዝገብሩ ነይሮም እምበር ሰላም ከም ዘይኮነ ፅቡቅ ገይሮም ፈልጥዮም ኣብ ቀይሕ ባሕሪ ዝኣክል ኩሉ ክውሰድ ምዃኑ እቲ መስዋዕቲ ዝተኸፈሎ ኩሉ ክድምሰስ ምዃኑ ኢሳያስ ክሳራ ከም ዘይብሉ ነጊርዎም እዩ እንታይ ዳ በቃ ከይተቃወምና ፀኒሕና ንሕና ጥራሕ ዓዲ ክንኣቲና ስለዚ ተዓዲ ምእታው ተኣክለና ኢኻ ስድራኻ ርኢኻ ምምፃእ ብኸምኡ ተፀቢሮም ፀኒሖም ተፀቢሮም ድሕሪ ምፅናሕ ብናይ ትግራይ ስዕረት ወይ ከዓ ትግራይ ተሃሪሞም ብዝብል ከዓ ሓደ ዓበ ዓወት ስኮር ዝገበሩ መሲልዎም ከዓ ሰኺሮም ፀኒሖም ነቲ ናይ ትግራይ ከማንሲ ናይ ወታደራዊ ዓወት ዘይኮኑ ዓወት ኢሎም ታባ ኩስቶ ታባ ዓዲ ኩስቶ በሌሎም ዝቆፅርዎ ከምቲ ናይ ቀደም ዝለመድዎ መቁጠርያ ዋላ ንሲቪል ዋላ ንቆልዓ ዋላ ንሰበይቲ ዋላ ዝኾነ ተዓሚጣ ከም ዓወት ቆፂሮም ፀኒሖም ሕጂ ናይ ገበነኛ ንኻልእ ክገብሮ ፅቡቅ እዩ ዝመስሎ ናብኡ ክትመፅእ ኣይደልን እዩ ሕጂ ግን ዕርቂ ናይ ፕሪቶርያ ንኢሳያስ ኣብ ግምት ዘየእተወት ንኢሳያስ በትሩ ኣብ ክሳዱ ዘቕንዐት ኢሳያስ እንድሕር ተኣልዩ እዞም ባምቡላ መፃወቲ ዘይናቶም ሰሪቆም ዝፀንሑ ደገፍ ምስቲ ዝመፅእ ናይ ፍትሒ ሓይሊ ዝኾነ ይኹን ብዘይገድስ ዝፈልጦም ስለ ዝኾነ በብሓደ ካብ ውሻጥኦም ክሳዕ መወዳእትኦም ዝፈልጦም ስለ ዝኾነ ኣንጻር ለውጢ ከዓ ስለ ዝኾኑ ብባህሪኦም እዚ ከይመፅእ እዮም ዝዛረቡ ዘለዉ እምበር ቀይሕ ባሕሪ ክሕምብስሉ ክሰኣልሉ ባንዴራ ገይሮም ከምዚ ገይሮም እኮ ዋላ ሓንቲ ኣይበሉን እቶም ደሓን ዝኾኑ ኣፀቢቆም ዘይፀመሙ ኣብቲ ናይ ይኣክል ግዜ ኣብኡ እኮ ስለምንታይ ኢሎም ወፅዮም እዮም ሰላም ኮይኑ ዶክተር ኣብ ምርሓና ገለ ዝተባሃለ ዋዕ ኢሎም እሶም ውፅእ ኢሎም ማለት እሶም ሕጂ ሙሉእ ብሙሉእ ኮንሽስ ኮይኖም ኣይብልኒ ምክንያቱ ዝበዝሑ ተመሊሶም ትግራይ ምስ ተሰዓረት ትኽ ኢሎም ተመሊሶም እዮም ናቲ ዝነበርዎ ፀድፊ ዝገደደኻ ናቶም ማለት ኣይሰሙን ኣይካልን ስለዚ እታ መጀመርያ ዝበልናያ ኣብ መንጎ ፅቡቕን ኣብ መንጎ ሕማቕን ዝካየድ ቃልሲ ደው ኣይብልኒ እቶም ፅቡቕ ዝሓስቡ ኩሉ ግዜኦም ዝደምዩ ኩሉ ግዜኦም ዝህሰዩ ኩሉ ግዜኦም ከዓ ዝዕወቱ እቶም ሕማቕ ዝሓስቡ ኩሉ ግዜ ክፍትኑ ኣብ ዘይከውን መንገዲ እዮም ዝወድቁ ስለዚ ባሕሪ ገዲስዎም ኣይፈልጥኒ ብዙሕ ናይ ስውዓት ኣብ ባድመን ካልእ ዝተሰውኡ ኣገዲስዎም ኣይፈልጥኒ ሓዎም ክኸውን ይኽእል እዩ ስሱዕ ሰብ ግን ሓዉ ኣይብል ሓወቡኡ ኣይብል ውላዱ ኣይብል ዝበዝሑ ውልቃዊ ሂወቶም መፅናዕቲ እንድሕር ዳ ኣካይድካ ኣሎ ካብቶም ቀንዲ ቶፕ ደገፍቲ ዝበሃሉ ደቆም ዘየድሓን እዩ ሓዳሮም ዘይኣኮብ እዮም ፋሕፋሕ ዘበሉ እዮም
نجازو فح زبل دكو أبدفع عند حر من جاقوم دفرس خوينهم أقرم دسبر خوينهم دسوون دحر خوينهم نمان كدن بتخيل إلا أنت حاتي تكان ولا حدا نودو زي دنجز نول حدا دنجسو أبدو صحيح يقولون ولا أملاكونا يسمعني ولا أنت دنجسو نمنتاي قدم معاها دحريون بيت سبكة دحريون خبابيها دحريون هاجرتي عطفو التقاوم عند هرمتنا ولا الشيخ جزية تعرفهم كدنونا يفتنوا مجمرة أن نفسنا خوينا هنا حراوتنا هنا قلت خميتا أين خصن فرق خميتا هنا دحريو اتمنجس زبلنا كعوته كله بجنزبه من زخوف السعر كله بجنزبه من دنيا زقوتلو أنا نجيب طعمي زحفرن إن شاء الله بتمنجس سي انت بينغو أتعواتاي بينغو منجس بجنزبك تطع جنزبك هبلي خير ويك جنزبك خسير خير هيوت خسير كم ودي تعوتنا سلازي سبا قديس هو ما يفلت كبرنا يسب انتايو إلكايوم أي فلت ومثلنا يسب نحمش قالوا له يقولون بحري أقدس هو ما يفلتني سلازي انتاي قدسهم دلو كان مجمع هذا على نسم زي فلتولو منجستي كاب دهان كاب أواسا نا أواسا هزبي تلاعيلو سمت ينقص تزبلهم إتاس مالك سم حرام تجمع بلهم زي فلتم هزبي تزبلهم زي فلتم هزبي كاب نقص بعال بيتي كاب زموت طيب وش ما كاب زحمم بعال دا يموت زبل درف الدحر دا كترجمه فتنكا وش ما زحمم مستبيتي official إنه وش ما كنت بطحه أي تخيلنا محرته وردل كان تاد أرخي بك كتب له أي تخيلنا سبعايا بعال بيت أنتم مويتوا بن عاويلا أرقاد اللي بيا ويكتب تخيل قبول نجاري إذا يوم كم يوم تقول ردلو وش ما بتيجي إساس دبحال كابزق يرام ثم حكينا إرتراوان دليل فتحي نعم نقالوا سلم دلنا خلط كامي تغي كفلو ديبورت غي قبرو كما تقولوا كفتحوا خالق قبرو قالت نحن على مقدم نوتنا حراوتنا عندنا معانا نحن ثم بعل بيت نبهر نحن كنموت وشو مؤم كابز موت ينزق على سلم حكي كابتفلت نتحاسوت نتاجيجا يغريتا خيبلنا نقدمت كنا هادم ينزق دلو بحري فولتو مثلا يفلتو لمنتاي تقالسو ما يفلتو سلمنتاي تقالسو يوم بحجة يفلتو أبسدت سلمنتاي يبقاسون يموتون كمان هاي فلتو نيم انتاي علامهم مجرشة تلك كاوهم بوكو حرام حاش بوكو حرام سي نهم عراب تمرتي يتفعلنا نحنا امنتنا بحالنا كمزيو يلو كمان كموقوتكا يغيل نايدقفتي ولا حانتي نمتاي يتفول زتغمت علامة حساب مدرن بحر سبن زخونا يكون نجار يبلهم هاجر نعوم منالبات تا بانديرا حبرا كي تحسس قال ساخي تقاتل قال سخونو سب كي قاتل سب كي هرب سب كي فقع سب كي موت قال سخونم قد قدمي اب سويدن قال المدر باي عبدوبي تتوكو شد قتل نيرو نمنتاي سب قتل تل كامبا هاجر قد يفوت الى يموتوا امان دحر دا مثلنا يسب زردهم كوينو قدم يردهم زغبو سلازي يردهم بحجون اي كردهم ني اذا زبزلهو كافت مهور دربي يلا نبل يلهو مهور درب تبلاطخا علوي زحازه حزوا ابتي ابزي نز نجر زكشن اخر علوي ميديا علوي بخميته تحيزهم علو انتلنا ግን كلها غودا هيتوت تتحزت كفاءتها هيوت تتحزت دا أمبر بقنعنا كنقال استوينا أبدا ليت فتحي نيدق إذا أتاونت كيهلو هجراويان يكون لهم كحامينا كله يسيا مس نيدق مصدق عبدي كون عند مخر نير دكتور أبوك مخر كله already إذا أتاونت راح زي كونه استهاجر بملته نفس فرحوا تخيله يجواي انت راح تبنيرو مرقة ناي يونايتد نيشنز
مرقة تقبل الناس نتي عالم زسفر إفترا كما هاجر كتهلو نخيتهلو كمرقولو يطبا نيرو مالت نتزي كأل نجر كمرقولو يطبا نيرو سلزي كأل من حزب إفترا نفاريت يبلو مركب يبلو تاريخ يبلو هوت يبلو دمتسكا تتقباينا إثيوبيا مزغبر كايو مرعو بإثيوبيا حزنوا بإثيوبيا قبرو بإثيوبيا كل نغرو بإثيوبيا غير كامس دربا كايو شعو إثيوبيا تشنخ بالكم زخونه أتصبقوا يفلتي أتصبقوا أثر حلولو دغفتا إثيوبيا خيدو يمرعولو إثيوبيا خيدو كا ملقست اللي كا بخيم ملوس بس قالوا ولا حد فلي نغر زغبر ويلن تانا إسياس نسا صفا تطموالو يا انتهي أنت نجار أذكر كاني أبس مراسي أجاتامي أوبريشن جيرانيرة سجزي ناي معمم يا جيرانيرة ناي سين عرفات زلوا مالتي هم زلت فلت بل ولا ناي عدنا إنه تم عدنا زيكم يوم زغورو كان فلما يوم داديرا كابتن معرف كل من قال كان زغوروا حقوس دنبر محمد حقوس كوين اللي تخيل وعجيس ولا عدناتهم قالوا بيراس يتقوموا لهم جن بتاعشوا موسي كوم تفلت سلا زوانتهم لك زلهم نتهم دي فلتوا عندهم عمميات الكامسي فلتوا اجي نعاجر زي سلا دبرت اوبريشن نيزني كم زي طالع جيتايلنس كاب دجيم مسيوم قرب كادارغا صقيبم نيرم مسلني وغا حبيلهم كنسين كسبعتين في ديش يقولهم تسلسهم اجي انا مزكى قال لك انا قاعد هاي دم سبيتي مالي بيت قرقش شو I think you are from out of somewhere قالوا لنا مالتي اجي ودي مين لينها سوق إلى دس يبلن إنه كاب أردت خون كاب تاشو ستاي كاب زغنا هنا يقدسوني اجي كم زناي بتعدل ويتزربا مالتي مبر نورمال حتى كهلو كات صبوي متى مالت كاي حجي قال لي ها سوق إلى تدخل كسوق تبلني أنا كوا أخذت خميس خمسين اجي كنت ميتو مخفالوسي ترديكا بقى بولوس إيرتراو غيرينو كنت خميس دامو حما إيرتراو يسقف لها أنا يلي وديني حما إيرتراو بلو مونيات إيرتراو سميتي خميتي هيوتي زغفل إلي صاحب كنت خميتي سلا زغفل كاس إيرتراو نتكا وترغاغيصو مالتي إيرتراو تخبال كوينوكا بهيوتي خمان دحال فلا مش ገንዘብ كنت خميتي قدا قليلي مالتي قليلي شعو نيغو وسيدوم مالتي ስለዚህ እሱ እኳ ትጸገም ብከምዚ ስለ ዘለኻ እዮም ማዕቀኑን ዝወስድዎ መወዳእታ ክብለካ ዝደሊ ኣብዚ መቸም ትህግደፍ ካብ 95 ኣትሒዙ ምስ የመን ምስ ሱዳን ካብ 95 ክሳብ 97 ድሕር ኢትዮጵያ 2000 ድሕሪ 2008 ምስ ጅቡቲ ሕጂ እውን ኣብዚ 2020 ኣብዚ ናይ ትግራይ ኩነታት ነቲ ህዝቢ የፅንቶ እዩ ዘሎ በቃ እቱ ካብ ድብል እግሩ ካብቲ ኣትሒዙ የፅንቶ እዩ ዘሎ ሕጂ ድማ ምዝ ናይ ኣብ ኣሕመድ ተቢሉ ኣብ ኣሕመድ ቀደም ወያነ ጠሊማትና ዛጠላም ባህል ነይሩ ሕጂ ከዓ ኣብ ኣሕመድ ጠላም ተባሂሉ ተሸብሸብታ ኣብ ጎዲን ውግእ ዘሎ ስለዚ ማለት ኣብዚ ኮንቱ ሕጂ ከዓ ጌና ምርድእ ከይተነግረ ህዝቢ ኤርትራ ናይ ዝሓለፉ 2 ዓመታት ዝጠፈ እንደገና ሕጂ እውን ካልኣይ ሓዊ እጎድ ኣሎሞ ኣብ ደገን ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘሎ ህዝቢ ኤርትራ እንታይ መልእኽቲ መሓላለፍ ያ ኮሙዳቲ እቲ ካብቲ ህልኽን ድልኽን ኣይተገላገለን እቲ ህዝብና ተቃዋማይ እንድሕር ኢልዋ ኣንፃራ ደው ክትብል ኣለካ ደጋፋይ እንተይልዋ ኣንፃራ ደው ክትብል ኣለካ ዛ ዓይነቱ መርገፂ ናይ ዘይሓስቡ ወይ ከዓ ህኩያት ሓሰብቲ ክሓስቡ ዘይደልዩ ድቅስ ሓዲሮም ኣሚነ ተቃዋማይ ስለ ዝኾነ እሱ ዝበላ ኣንፃራ ከይዳ ኣለኒ ጥራሕ ካልእ ምሕሳብ የድልየኒ ከምዚ ዓይነት ዝሓስቡ ብዙሓት እዮም ደኣ እምበር ኣነ
كم سب كزارب كله دقاي سدراي مساي كوفا بيله إيه دمخرم دلله كما كرتو خينا مالك مخرم كله دقهم قيدهو أبكينات حلفكم أيتهابوا كم نفسكم أفكروا نسوهم هاديمكم ندقهم نهواتكم نبكينات أيتو إنا نبلغ لنا مالك إذا تقاوم ما يسلز بلا جيجان تقينا تقام يقولوا كنتم بيوم نسألنا تقا نعماش الجراي كنا أتحقق نقرم دحريو نعرف ስለዚህ ታይና ንብሎም ካማይ ቀደም ቃልሲ ጓሂ ከይተገላገለት አደ ናብ ሾሞንተን ኩነታት አርቲቡ ክንደም መንእስያት መሳፊ አምን ዝምንታይ ተበልካ ካን ኢሳያስ ጨርቁ ዝጠፈው ነው አይመስልም አይከሰርና እንዲልዎም ማለት ክሂድዎም ማለት አዴታት ኮይነን አቢየን ምስ ሓዘነን ምስ ጓሂአን ማዓንተን حرري أبيرترا خناك حلو وقال ما ليلم بزارو صبات أنا أمن لهم لو مزمت أفكار إيرترا عند هالرغيبك تزارو بوليتيكا كافتي أميديا وتيو تزارو بوليتيكا يبلد وداهم زحسو أبدأ جوهي نتفلت جن سوشيال سيكوريتي يبلان تخافيلا نفسها تخيل تنبر طرطات وتصل غلط غيناكو كده تايتجاجس تبلغ تليان ودا يقلبها سبب كونجن سقياستل ማለት ዝበልዐት ከብዲ ትባል ዓብሰብ ኣብ ይደቁ ስለዝወደው ማለት ንቡር ስለዝኾነ እሱ ከይተደበሰ እንደገና ሕጂ ኣብ ትግራይ ኣቶም ዝኣተው ዝኸፈልዎም ከዓ ናይ 30 ዓመት መንገዲ ዝኾነ ኣብ ሓደ ዓመት ዝኸፈልዎ ኣሎ እሱ ከይተነገረ ዶክተር አብኻ ሕጂ ክኸፍሉ እንተኮይኖም እዚኦም ኣነ ሰብ ዘይኮኑ ኣጋንንትዮም ኢለ ጥራሕ ዝድንድም ማለት ክንመክሮም ተኮይና ደቁኹም ኣክቡ ኣሕዋትኩም መኸሩ ኣብ ኩናት ከኣቱ የብሎም ክጠፉ የብሎም መጻኢት ኤርትራ ሰብ ዝበዝሓ ዝመልኣ ዳኣምበር ከውሒ እምኒ መቃብር ዝበዝሓ ኤርትራ ኣይኮነት ንመጻኢት ነቃለሰላ ዘላ ኤርትራ ሰብ መተካእታ ሰብ ከማና ሰብ ወሊዱስ ተዋለደ ሰብ ዘለዋ ክንገብራ ዳኣምበር እምኒ ዝተጨረሐ መቃብር ኣብ ርእሲ ርእሲ ገዲፍናላ ዮም ከእም ጀጋኑ ገሌልና ነቲ መቃብር ክነመልክተሉ ኣይኮንናን ነቃለሰላ ስለዚ ካብዚ ኩናት እዚ ኣሕዋትና ክነድሕን እንተኮይና ነዛረብ ንሰብ ብምዝራብ ኢኻ ተስምዖ ብምዝራብ ኢኻ ተድሕኖ بخالق ولا حنت نجا بس موتا أوي خالو لا تكرجم عنده بس موتا ودبك سمايت الكاتزاريبك ترجم دبالي سلازي بهوت كل أفكار ولا نحوهم نمتع بيته عبدنا إثيوبيا زيد اللي فينا كيات كلت يوم تعطوا ولا لو صوتها نجرا فرامن إسياس جزينا معداد عد مسلطانهم من نواح إتي نجوس تباهيلو ما كم نجوس كم قالوا أب4 عامات صغير مالت هيفرق كل سب فلت زلوا أب 5 عامات صغير مالت هيفرق نجيسو ننوح عامات أب سلطان كوفيلو نتهاجر كد بتسفى دا قتلا كله أنت إدبر كعبيكم بانن دا لما نقوله من قد دوابر قبلكم إن دا تفو كله كال حفصة ناي مزاور جزاوتي ناي بيت مندستي مرعوت تزاورلو هفتامات تزاورلو دخاتات بون تحالفهم بن زرقحلو مالك يسرح دكتور عبد البحر إيش كافو بزجدده نيرتران دعنوه يخيل سلامتاي زي فلطو حدش ولده كولدي نيساس أملاك بمسلو كولدي ولا حد زي فلت تحت 3 زعدميو كهلوي انت هتقبر الجزي بجاكا إيساس درعيو مراحل كل جزء تزجيه قبلين العمال. إذا عدم من ناوحي تصرفه كله من إساءة تودي أمري ما تودي قدام ما يقول الناس ناسرح نايتهم كامود دملت ناسرح يقول ذلو لازم دقفت بفلاي بتقاومتي عقوبة دقام شدرقام مخالق إساءة نخلو زدحانيو دقفتي بفلاي دقكم كابز معاتزي حواتكم كابز معاتزي
أبوتاتكم ولا ثمانية عدمن تجيرو أبوها ثمانية سلوز جبرة سكراب أيقونة تمزو مكينة 5 أرجت كفيل كسكراب تجبرة كم أيقونة أبوها ولا 8 أكبر ولا 9 أكبر أبوها ولا زين أساس ده زاربوكم أبوها كله الله إيش برات عدلوا بنفس وقت بزاف لأنه جدهم كتافو أولو كماتولو غير وزلو شرف كتبت قوة كتقولوا الله تتغلق إسياس زتك كالق من إسي حيلي سلزي بليو قدام يقواهنا بس كماها مسعود ميخا زلو سب كترادادا كتماغوت تسلي قال سو تدليخا سو نخي موت نسخاون نخي تموت أبطاولا هون كتفتفت تسليها إسياس كان مقابر 5 سنتيمتر زرحا أسلوي شي كي موت يلو زغوبرو كومبرومايز يلا هزبها في إني يلونا تهزب أي حازن اللوني هزبي يلونا يفند أب تاريخه هزبي إسرا الجوها ويقول إلو أي فلتن إيو هزبها أي كونا سلوزي من إساي ذكوهم آدحنو كوينات زي ترش فمن تايخا زي ترش وي بتقرأي تتنكي فايلم كجمريم وي بحر دليم بقبوء كجمريم وي كالي وشتاو سبب معزل بأسهم فحفحوهم كجمريم ወይ ከአሰን ዝበል ወርቂ ናይ ዓረብ ከጀምሮ ኦመን ጠቅላላ ሚት ሰላም ይዝባሃል ነገር ሐፍሶት ክጅመር በናይ ጠንቂ በናይ ሰዓት ይብገስ አይንፈልጥን በተነ ህዝብና ምድሃን ድምጽ ምዃን ህዝብና ግን ናትና ተራይ ይሰማዕ ይስማዕ ዘይሰማዕካ መከራኹ መኽሮይ መከራው እምቢካለ መከራይ መከራው ኢሎም አምሓር تمكرو سمعي تبو انبنت إلو أتي مكره مكرو في منجد بس أنا خمسة أزوج يغني لنا نيكيل عندي أنا عندم سيخة كبرتها باللي أساسا نايم سلام ليتي يغني اللي